Alors, normalement, ça commence. Aslama, Aslama. Alors, je me présente. Bonjour, Sana Lajmi, Aslama, Sana. Coucou, Khouloud. Alors, باش نقدم روحي ليليا كليلي أخصائي في علم النفس السريري والمرضي psychologue clinicienne. Je suis heureuse d'être parmi vous aujourd'hui في الفيديو هذايا en direct باش نحكيو على un sujet qui s'avère peut-être très important لبرشا ناس. نستنى شوية العباد تتلم avant de démarrer. Bonjour Asma, bonjour. Bonjour. Donc عنا 45 دقيقة باش نطرقوا فيها للموضوع اللي باش نحكيو فيه ونحاولوا نقدموا quelques astuces نسمعوا زادا les questions ونحاولوا نجاوبوا عليهم. Donc j'attends un peu إنه العباد تتلم باش نجموا نحكيو. Coucou Karim. Salut Roselaine. Voilà. Aslama Lila. Alors on va commencer. نعاود نقدم روحي. أنا ليليا تليلي أخصائي في علم النفس السريري والمرضي. Donc heureuse d'être parmi vous اليوم في الفيديو en direct pour parler de la gestion des crises et des angoisses dues au chômage en période du Covid-19. نحاولوا باش نحكيو اليوم على طرق التصرف لتجاوز نوبات الهلع والخوف اللي ناتجة على حالات البطالة suite للكوفيد 19. فوالا دونك الكلنا نعرفوا انه منذ شهر مارس كيفنا كيما البلدان الكل نعيشوا تحت وطأة وتأثير جائحة كوفيد 19 اللي عندها برشا خلفيات اجتماعية، خلفيات اقتصادية وكذلك نفسية. سورتو انها دخلت لنا برشا عادات لحياتنا وحرمتنا من برشا حاجات دونك اثرت فينا نفسانيا. زيادة عن هذا نعرفوا الناس الكل انه القرارات اللي تم اتخاذها من خلال الدولة باش نجم تحمي العباد كانت قرارات صارمة وموجعة لبرشا مؤسسات واللي انتج عليها دي سيتواسيون دو شوماج بارسيل والا حتى فما اللي يحس انه مهدد باش انه يفقد الخدمة متاعو. دونك سيت سيتواسيون اللي هي face à une incertitude تنجم يتولد عليها une porte ouverte vers le stress. نوليو نحس رواحنا تحت ضغط نفسي كبير، خاصة انه الواحد مش عارف غدوة شنو مخبيلو، باش يرجع يخدم مش باش يرجع il va perdre son boulot، باش يكمل يواصل في البطالة والا لا. خاطر نعرفوا فما برشا ناس يعيشوا في حال زادة بطالة تنجم تكون وضعية الكونفينمون باش تزيد تطول لهم معناتها في الفترة هذه. Et donc on peut se trouver face à un état de stress très معناتها aigu واللي ينجم يتولد عليه برشا أعراض أخرى. Bon, je suis là. Si y a une question ou un commentaire qui demande une explication, نقرأ en même temps. Alors, donc الوضعية هذه كيف ما قلنا تنجم تأثر برشا في نفسية اللي عايش حالة البطالة وإلا اللي خايف من البطالة. Ça peut être كما قلنا une source d'angoisse et نوليو à l'emprise de cette peur وsurtout انه نجمو نخسروا معناتها المصدر نتاع القوت نتاعنا
Donc, et c'est tout à fait normal cette réaction. Le fait انه نكونوا نعيشوا حالات نتاع هلع والا حالات نتاع خوف, ce qu'on appelle les crises d'angoisse, c'est une réaction a priori عادية. علاش؟ خاطر نعرفوا قيمة الخدمة بالنسبة للبشر, القيمة الرمزية متاعها والقيمة الفعلية. الرمزية على خاطر تعطي للإنسان ان سونس, تعطيه معنى للوجود متاعو وتعطيه معنى للكرامة et tout ça. وفي السونس غيال العمل الخدمة هو السورس اللي باش يخول لنا نحققوا الحاجيات متاعنا الضرورية للحياة لينا احنا وللصغار متاعنا والا اللي ذوينا. et donc عنده une importance incontestable. Et le fait de penser qu'on va perdre notre boulot والا احنا مهدين باش نعيشوا فتره اطول نتاع بطاله ينجم ياثر فينا نفسانيا ويخلي l'état d'angoisse il monte en flèche, et c'est tout à fait normal. donc اللي مش نورمال وقت اللي تولي حاله الهلع هذيا والا حاله الخوف هذيا حارمتنا باش ان نشوفوا لي زوكازيون اللي نجموا ينقذونا والا اللي نجموا نستغلوهم باش نلقاو خدمه والا باش نحسنوا من وضعيتنا. دونك وقت اللي تولي لانكسيتي une attitude négative, تولي une porte ouverte vers la dépression والا la perte de la motivation, وقتها يولي ان état d'alerte اللي نلزمنا نقفوا ونخموا ونعاودوا معناتها نعملوا une remise de question. علاش؟ على خاطر لو فيت دو بونسي كونتينيوالمون من الصباح لليل وانت ملي تقوم للي ترقد وانت تخمم شنو باش نعمل, شنو باش يصير غدوه, شنو مخبي لي. دونك من الصباح لليل وانت في وضعيه سلبيه, هذايا ينجم يكون متعب جدا. ça peut être épuisant معناتها sur le plan physique et sur le plan mental. معناتها واحد يتعب نفسيا ويتعب جسديا على خاطر وقت اللي النفسيه متاعنا دخلت الانسرتان سول, دونك تولي تمر عن طريق الجسد باش تعبر على الاضطرابات متاعها والا على القلق متاعها. et donc ça peut entraver notre concentration, ça peut entraver notre motivation, ça peut entraver notre humeur. تولي المزاج متاعنا مضطرب, يولي واحد يجي يقول صح يقول سداف, يولي ما عادش حامل كلمتين اخوات. et ça peut aussi entraver notre estime de soi. واذا كان واحد معناتها صورته قدام نفسه اتمست عندها فريمون خلفيات خايبه برشا على روحه وعلى المحيط اللي يحيط به. et donc être à l'emprise de l'anxiété qui est due au chômage تنجم تكون زاده une porte qui facilite la vulnérabilité متاع البشر, ويولي يتعدى من حالات متاع خوف وهلع عاديه متاع ردود فعل عاديه الى حاله متاع لا ديبرسيون, لا بيرت دو موتيفاسيون, و فريمون تكون وقتها التاثيرات متاعها un peu trop néfaste. Vous pouvez me poser des questions. راهو مرحبا بكم, انا هوني مازلت في البارتي الاولانيه اللي نحكي فيها على معناتها الامباكت نتاع ولا مد عسلامه اللي نحكي فيها على الامباكت دو شوماج على نفسيه البشر. alors en même temps نقرا نحاول لي كومونتير, ou je vous incite de me poser des questions ولا de commenter على خاطر ينجم يزيد يثري الموضوع نتاعنا. voilà. pour ceux اللي خلطوا توا نعاود نذكر الموضوع نتاعنا اليوم c'est la gestion des crises et des angoisses dues au chômage en période du confinement. alors si Nizar, l'effet de réseaux sociaux qui fait augmenter l'angoisse, plus il y a des réponses aux questions, quand serait finie cette panique. Si Nizar, vous avez tout à fait raison. على خاطر
احنا كما يقولوا فيها في حرب مع حاجة qui n'est pas claire، في حرب avec l'invisible. un virus معناتها اللي ما نشوفه كان في أعراضه et parfois الأعراض نتاعو قاتلة. et donc راهو les réseaux sociaux c'est vrai ينجموا يكونوا une source d'anxiété، تزيد تطلع من l'anxiété. donc il faut être vraiment très sélectif في الاخبار اللي الواحد ينجم يتبعها sur les réseaux sociaux وفي الاخبار اللي نجم يسمعها من اي وسيله نتاع ميديا pour mieux contrôler cette situation anxieuse. وقتاش باش توفى pour le moment حتى واحد ما ينجم يعرف. par contre نجموا نعرفوا وقتاش توفى la situation de panique نتاعنا اذا كان نحاولوا نطبقوا quelques astuces qui vont nous permettre de gérer nos émotions et de les cadrer. Nassiri Mohamed. Marhaba Yassi Nassiri. Donc, je récapitule la première partie. كنا نحكيو كيفاش انه الوضعيه الحاليه اللي نعيشوها احنا واللي يعيشوها معناتها بلدان العالم الكل اللي هي الكونفينمون دو او كوفيد 19 خلفت برشا معناتها اوضاع نتاع شوماج بارسيال وزادت طولت معناتها من الشوماج عند برشا ناس اخرين و elle a déclenché aussi une peur de perdre l'emploi عند عباد اخرين et tout ça ça peut impacter notre santé mentale suite للضغط النفسي اللي نجمو نعيشوه من الوضعية هذية. وتنجم تكون زادا كما قلت قبيلة une porte ouverte les crises d'angoisse et la dépression. donc اللي باش نحاولوا نطرقولو في البارتي الثانية comment on peut gérer ça et comment on peut dépasser ça. نحاول نزيد نستنى pour que certaines personnes معناتها se manifestent ou يسألوا كان يحبوا ولا ils interagissent avec la vidéo. donc comment on peut gérer cette situation d'angoisse ou comment on peut contrôler ces crises d'angoisse في الوضعية هذية. bon il faut أول حاجة il faut réserver un moment pendant la journée اللي باش نخمو فيه في الأفكار السلبية. مش لازم واحد يخلي روحه من صباح لليل وهو يخمم وهو يتسائل وهو إلي à l'emprise de ses angoisses. لا اعمل ساعة في النهار، نص ساعة، ساعة ونص تخرج فيها le pire de tes questions، le pire de tes situations، الأفكار السلبية الكل. كل ما هو يخالجك من خوف ومن هلع comme ça va te permettre معناتها cette astuce انك tu limites ساعة l'angoisse لو انها تكون على طول النهار تولي في ساعة ولا ساعة ونص. en plus ça va te permettre de la gérer. قبل ما نكمل نحب نقرأ سينيزار شقالي. alors il y a plus une gestion pour nos problèmes financiers de nos entreprises. L'État n'a rien donné de volonté d'aide. Cette crise va détruire toutes les économies des jeunes entrepreneurs. Bon, pour les jeunes entrepreneurs et les startups, peut-être que la situation actuelle ça c'est certain mais il faut prendre ça comme une période momentanée. en plus نعيشوا فيها الناس الكل معناتها العالم الكل يعيش فيها. الدولة ما قدمتش حاجة elle a essayé de faire de son mieux je pense وحسب les moyens de bord اللي عندها. mais les jeunes entrepreneurs هما اللي ينجموا يعملوا حاجة على خاطر أنا نعرف que les jeunes entrepreneurs ils sont très créatifs و معناتها quitter leur zone de confort ça ne leur fait pas peur معناتها ils peuvent être créatifs et ils peuvent vraiment créer de nouvelles opportunités. فهمت؟ alors يلزمني نهبط باش نقرأ اسم مونتا pour chercher des solutions à cette situation extrême en Tunisie, en tant que pays ayant ses spécificités culturelles et sociales, surtout post à ce qu'on appelle révolution. Par quoi commencer?
Alors, Monta, انت تحكي على دي سيتواسيون وخليتها dans le sens vague et ouvert وانا السوجي نتاعي اليوم يحكي على l'angoisse qui est due au chômage suite à la période du confinement. Alors, essaye de restituer ou de cerner ta question في الموضوع هذايا باش نجمو نتفاعلوا. ايمان عسلامة، الحقيقة من الحاجات اللي عملت لي برشا ضغط هي لي ريزو سوسيو، واول ما بعدت وبديت نستغل في الوقت في حاجات اخرى كيما لي فورماسيون ونحضر ما بعد الكورونا. انا عندي مشروع قاعدة نخمم ايش باش نعمل. كنت نخمم شنو باش يصير، الحقيقة حسيت احسن توا. ايمان فرانشمون انتي توا حكيت على حاجة ما بين الحاجات اللي باش نقدمها من بعد في الفاسون اللي ولا plutôt les astuces qui vont nous permettre de gérer cette angoisse et ce stress. Bravo pour ce que tu as fait, bravo pour tes idées. Les réseaux sociaux كما قلت قبيلة il faut toujours être sélectif، تعرف شنو تتبع وتعرف شنو اللي تحطه على جنب pour ne pas être impacté négativement et pour pouvoir réserver vraiment معناتها le peu de l'énergie اللي قعدتنا في الفترة هذيا. Bravo pour toi Imen. أحلام عسلامة لله. Ça va chers collègues. Alors نرجع للبور. قلت la peur au lieu انك تقعد تخمم فيها من الصباح لليل، حاول انك tu lui consacres وقت معين في النهار، ساعة والا ساعة ونص اللي تخرجها تعمل لها فيها عملية تسعيد avec les idées avec les émotions et comme ça tu vas la limiter باش تحدها باش تحصرها et ça va te permettre de mieux la contrôler. هذه الأولى. الثانية ça permet de réserver l'énergie على خاطر tout ce qui est négatif et tout ce qui est émotionnel راهو ياخذ برشا من l'énergie نتاعنا، واذا كان l'énergie نتاعنا elle est impactée négativement donc ça va être l'effet نتاعها خايب على notre concentration ونجمو هكاكا نضيعوا برشا فرص تتعدى من قدامنا وما نشوفوهاش. Donc le fait de cerner la peur ça va nous permettre aussi de mieux nous concentrer. Donc elle nous permet aussi de réserver notre état d'esprit et nos idées يقعدوا claires. قد ما نحاولوا نحكموا في الأحاسيس نتاعنا، قد ما نحاولوا on les cadre on les limite، قد ما نخليو on veille القدرات الذهنية نتاعنا et puis ça nous permet de mieux gérer nos émotions et c'est un moyen de vraiment s'adapter et de dépasser les situations disons extrêmes كما اللي نعيشوا فيها في الوقت الحالي. Donc الحاجة الثانية اللي l'astuce الثاني اللي نجم نحكي عليه c'est que on garde le rythme نتاعنا. garder son rythme شو معناتها مش خاطرنا احنا توا في confinement واحد يصايب الماء على البطيخ يقوم نص النهار ويقوم هذه ساعة ويعدي نهاره كامل معناتها ضايع. non au contraire il faut garder son rythme. تقوم بكري كيما عادتك، تعمل كل نهار تعمل له un objectif pour ne pas être dans le vide على خاطر إذا كان باش تخلي روحك في الفيد دونك باش تخلي toujours une source نتاع anxiété تدخلك بطريقة أو بأخرى. donc il faut toujours avoir des idées avoir des objectifs. ديما عندك ما تعمل. نجم يكون حتى تقول par exemple اليوم je vais chercher du boulot à l'internet ولا je vais chercher des formations ولا l'essentiel ما تخليش نهارك فارغ، تقوم كي عادتك بكري et tu te fixes un but اللي باش تعبي بيه نهارك. donc le fait de garder ce rythme ça va t'aider à mieux gérer les émotions نتاعك. aussi تنجم خلال نهارك tu fixes معناتها تعمل un planning pour les to-do list نتاعك شنو باش تعمل durant cette période، شنو تحب تعرف، شنو تحب تتعلم، وين تحب توصل. l'essentiel ne vous laissez pas à l'emprise du vide على خاطرها راهي c'est la source تاع l'angoisse par excellence. donc
il faut remplir sa Asma, il faut remplir sa journée par des oui, tout à fait. هوني Asma, tu me permets انت توا باش نتعدى l'astuce الاخر, c'est que ça se base essentiellement sur notre perception des choses. راهو le monde extérieur il ne porte que la projection نتاعنا احنا الحاجات اللي نشوفوا فيها. Donc le chômage علاش ما تبدلش انت الفترة هذه نظريتك للشوماج؟ مهما يكون عنده خلفيات وسلبيات حاول انت تبدل النظريه نتاعك. ça va t'aider d'avancer et ça va t'aider de mieux gérer ça. شنو معناتها؟ معناتها تنجم تولي تغزر للشوماج نتاعك في حد ذاته هو c'est un boulot, خاطرك انت خلال الشوماج tu vas chercher un boulot باش تلوج على خدمه جديده. دونك انك تلوج على الخدمه هذيا ولات لك الخدمه نتاعك الجديده في الوقت الحالي. دونك changer cette perception pour mieux accepter la situation, pour mieux s'adapter, mieux la gérer et la dépasser. Voilà. Donc, le chômage, il peut être dans cette situation un nouveau boulot. Il a un يأتي ما يخالف ذلك. فما نقطة أخرى نحب نحكي فيها, إنه الإنسان وقت اللي يحس روحه معناتها خايف على مهنته وإلا يلقى روحه بطال, تنجم كما قلت قبيلة ça peut impacter son estime de soi, تنجم تأثر سلبيا على نظرته وإلا على صورته الشخصية متاعو. إذا كان حسيت روحك بديت تطيح في البياج هذيا وأنت خدمت قبل, فهمت, حتى لو كان ما خدمتش il faut toujours lister les réussites نتاعك وإلا les compétences نتاعك. إذا كان أنت خدمت قبل il faut lister الحاجات اللي نجحت فيهم وإلا الحاجات اللي قدمت فيهم un plus. إذا كان أنت ما خدمتش قبل ما عملت دي فورماسيون وإلا كنت تقرأ وإلا عندك القدرات المهارات اللي ما عند حتى حد, il faut les lister. Quand tu vas les lister, ça va rebooster ton estime de soi. عفاف بن عبد السلام, سلام. كان عندي برشا وقت ضايع يخليني في قلق. ملي اقترحوا عليا باش نخدم في شركة تونسية مليت وقتي بالتكوين وتعرفت على عباد جدد ونخدم من داري. فوالا برافو عفاف. دونك انت هنا قاعدة دعم في الكلام اللي انا قلته. راهو الفراغ سي اون سورس انكسيوجين فريمون اللي يشيخ عليها معناتها لي زيدي نتاع لونكسيتي نتاع الخوف يشيخوا عليها في ساعه ينقزوا على الفراغ يعشوا غاديكا يب ينطلقوا عاد يوليوا ياثروا على نفسيتك وعلى القدرات الذهنيه نتاعك وحتى على الحاله الصحيه نتاعك. برافو عفاف. باش نشوف منتا par rapport à la dépression en temps Covid. En commençant par chercher les cercles de proximité et surtout alors en commençant à chercher les cercles de proximité et surtout chez les chômeurs, surtout diplômes, on cherche dans le social et dans le culturel. Quoi faire en tant que clinicien? Quel type d'encadrement et d'accompagnement à faire? سيمونتا كمل تبعني ونحاولوا نعملوا معناتها pour le moment une méthodologie qui va nous permettre de mieux gérer nos émotions باش ما نتيحوش في الديبرسيون. خاطر avoir des crises d'angoisse en relation avec cette situation et qu'on arrive à gérer معناتها خير برشا من انك تكون dans un état de dépression qui va altérer la motivation بتاعك. دونك نحاولوا انه نحكموا اكثر معناتها في les émotions بتاعنا pour éviter la dépression. اذا كان لقيت اجابات من خلال الفيديو هذيا على السؤال نتاعك tant mieux. Sinon on peut بعد نتواصلوا ونحاولوا نلقاو حل pour éviter la dépression والا pour gérer la dépression en période de Covid-19. Alors Nizar,
مادام يعطيك الصحة في النصائح النفسية، ولكن لأنهم الجانب الجسدي توتافي نزار. أنا توا كنت نحكي على هذايا، كنت نحكي إنه راهو الجانب النفسي نجم يأثر برشا على الجانب الجسدي. دونك اون اي لا دون لا سوماتيزاسيون. دونك يلزمنا نعرفوا كيفاش نحكموا ونعرفوا كيفاش نجاريو نو زيموسيون باش ما يتاثرش الجانب الجسدي نتاعنا ونطيحوا في الامراض النفسيه الجسديه. دونك نرجع للي زاستوس نتاع لا فاسون دو جيري نو ايموسيون اي نو كريز دونغواس. قلت قبيله انه وقت اللي الواحد يحس انه ليستيم دو سوا نتاعو بدا يتضرب بدا يتمس والا بدا يتدردى، دونك il essaie de lister ses compétences, il essaie de lister les réussites اللي عملهم. et puis نرجعوا ديما لحكايه لو شوماج. pourquoi ne pas profiter de ce chômage؟ علاش ما يكونش الشوماج une opportunité؟ علاش ما يكونش الشوماج فرصة باش إننا نرتاحوا؟ علاش ما يكونش الشوماج فرصة باش نعملوا une remise en question لبرشا حاجات كانت مقلقتنا وما كانش عندنا الوقت باش نخموا فيها، خاطرنا on était vraiment sous le stress نتاع الخدمة و sous le stress نتاع les engagements نتاعنا. Voilà, là il y a le chômage, il y a la période du confinement اللي خلتنا في شوماج بارسيل، نجمو نستغلوها باش نخمو في رواحنا، باش نخمو في اللي عملناه، باش نخمو في اللي نحبو نعملوه. comment on peut réussir à relever de nouveaux défis والا باش نغيرو حياتنا. donc il faut profiter du chômage في ان نعملو اعاده نظر لحياتنا لخدمتنا للخدمه اللي كنا نحبو نعملوها. نجمو زادا on profite du chômage pour se former، نعملو دي فورماسيون. برشا عباد حبت قبل y compris moi، انا حياتي كامله نحب نتعلم l'anglais بالكدا على خاطر مانيش باهيه في l'anglais. donc je trouve que c'est une période qui va me permettre اني نتعلم l'anglais. par exemple d'autres personnes عندهم حاجات اخرى يحبوا يتعلموها. donc c'est une période اللي نجمو نستغلوها pour se former par exemple. donc il faut profiter du confinement, prendre du repos qui m'appelle. Pourquoi pas aider à améliorer nos compétences والا نكتشفوا de nouvelles compétences اللي نجموا من بعد نستغلوهم في مواطن شغل اخرى والا في دي بروجي اخرين اللي نحبوا نعملوهم surtout pour les startups والا pour les jeunes entrepreneurs. ça peut être une période qui va vous permettre انكم تقدموا افكار جديده، que vous soyez créatif، تقدموا بالبروجي نتاعكم. et voilà donc le chômage il peut dans sa version positive يكون بالعكس دافع، يعطينا الدافعية باش إن نغيروا حياتنا والا باش إن ناخذوا إيلان جديد في حياتنا المهنية والاجتماعية زادا. donc il faut peut-être rendre cette période en tant qu'opportunité pour booster certains de nos qualités et de compétences. Voilà, donc oui, marhaba. On peut laisser un peu le temps pour des commentaires آخرين كان تحبوا des questions. d'accord alors نكمل. نجم يكون زادا cette période de confinement اللي فيها الخدمة متاعي تكون مهددة، نجم تكون زادا une période اللي نجم نستغلها باش نحضر un nouveau CV، باش نحين السي في متاعي، نبعث انا جانتيسيب ونبعث لشركات اخرين en cas où الله لا يقدر je perds mon boulot. donc كما قلت قبيله زادا faire des formations. et donc il faut saisir cette occasion du chômage pour quitter peut-être aussi sa zone de confort. et
واحد يصنع أفكار جديدة، يصنع تحديات جديدة، تكون un nouveau départ pour une nouvelle vie. Voilà. Donc parfois فما حاجات تجينا في حياتنا نغزروا ظاهريا كان للجانب السلبي متاعها، or que هي dans le contenu latent متاعها elle cache beaucoup d'opportunités et elle peut être le commencement d'une nouvelle vie. Voilà. Donc je pense que j'ai هكا عملت دورة على الجانب النفسي والآثار والخلفيات متاع لو شوماج بارسيل وإلا لو شوماج تو كور، وشوما لي زاستوس وإلا التقنيات وإلا الآليات اللي نجمو نستعملوهم باش نجمو نتجاوزو حالة البطالة أو آثار حالة البطالة والفراغ على الجانب النفسي متاعنا كيما لونغواس essentiellement لونغواس. نتمنى انه يصير تفاعل اكثر باش ما نقعدش كان انا نحكي. Voilà, un va-et-vient entre nous. كان فما أسئلة أخرين؟ Voilà, حبيت نقول que le chômage il peut être une opportunité qui مقبلة une nouvelle porte vers une nouvelle vie. Donc essayez de le saisir من الكوتي الإيجابي نتاعو مش كان من الجانب النفسي. صحيح ما يحس الجمرة كان اللي يعفس عليها certaines personnes معناتها يلقى روحه du jour au lendemain بلاش خدمة، قوته مهدد، صغاره مهدين، حياته مهدة، سي سور. مي راهو فما زادا في طيات الوضعية هذية فما دي سورس اللي تنجم تستغلهم باش تخرج من الحالة متاع البطالة أو تحسن من الوضعية اللي انت عايشها. Il suffit de cadrer et de limiter les émotions négatives, l'état d'angoisse باش تنجم تخول للقدرات والمهارات الذهنية متاعك انها تقعد انتاكت وانها معناتها تلقى الحلول. دونك بوتيتر زادا عزانا الوحيد في الوضعية هذه انه ما نعيشوهاش، ماناش قاعدين نعيشو فيها بطريقة انفرادية كما يقول المثل شنقة مع جماعة خلاعة. برشا ناس قاعدين توا يعيشوا معناتها حالة متاع شوماج بارسيل وإلا حياتهم المهنية مهدة. mais disons que c'est momentané et ça va bientôt إن شاء الله إذا كان يتم رفع الحجر à partir du 4 mai معناتها حتى لو كان بطريقة موجهة، mais ça peut معناتها ouvrir des portes d'espoir بالنسبة لبرشا ناس، ونجم واحد يستغل الوضعية باش يحسن من الحالة الاجتماعية والاقتصادية اللي هو يعيشها، اي دونك يحسن من الوضعية النفسية والصحة النفسية نتاعو. Voilà, j'espère que cette vidéo a été bénéfique. قبل من اني نختم باش نحاول نعمل ان ريكاب باش نعاود نعرف بروحي. ليلي أخصائي في علم النفس السريري والمرضي. اليوم في الفيديو حكينا على les crises d'angoisse qui sont dues للشوماج في البريود متاع الكوفيد 19، واللي هي في مرحلة أولى ردة فعل عادية على خاطر الإنسان يحس انه حياته مهدة، قوته وصغاره مهدين، اي دونك سيت اون رياكسيون عاديه باش انك تلقى روحك في حاله متاع ستريس وحاله متاع ضغط نفسي تتخللها دي كريز متاع انغواس. ولكن يلزم تكون عندنا آليات دفاعية أقوى من هكا باش نجمو نقاوموا الوضعية هذية وباش نجمو نتحكموا في الجوانب النفسية العرضية هذية باش ما نتأثروش سلبيا بها
وباش نحاولوا نلقاو مخارج ونلقاو دي سوليوشن اللي تخولنا نحافظوا على المهن نتاعنا والا نحافظوا على فرصه ان نلقاو مهنه ونواصلوا حياتنا بطريقه عاديه. دونك parmi les astuces اللي حكيت عليهم فيما يخص لا جيرونس نتاع لانغواس هو انك تعمل اون ليميت للخوف نتاعك، ما تخليش روحك تخمم فيها مصباح لليل. يفو لوي كونساكري ان طون في النهار الكل pour pouvoir la cadrer, pour pouvoir la cerner وباش تنجم tu réserves l'énergie نتاعك. دونك دوزيامون قلنا انه ما تخليش روحك دون لو فيد، تحاول تلقى اون اوكوباسيون في اليوم في النهار نتاعك، تحاول تخلق دي بوت، تحاول تخلق دي اوبجيكتيف اللي باش يخليوك توجور اون ايتا دو معناتها في حاله نتاع موتيفاسيون ومش في حاله ركود. زادا حاولت نقترح عليكم انكم تبدلوا نظريتكم للإيتا دو شوماج، changer la perception وتخلقوا من فترة البطالة هذيا une opportunité vers un nouveau cheminement de la vie من خلال لي فورماسيون، انك تعمل اون فورماسيون والا من خلال انك تلوج على دي معناتها opportunité جدد نتاع خدم. دونك هذا كل ينجم يعاوننا باش ان on gère mieux nos angoisses et nos peurs. Et pour ceux qui se sentent معناتها فما une menace envers l'estime de soi كيف ما قلت قبيله تنجم تعمل une liste نتاع لي كومبيتونس نتاعك والا نتاع لي ريوسيت نتاعك اللي عملتهم في الخدم اللي سبقوا. Et ça va permettre les personnes de rebooster leur estime de soi et d'éviter la sous-estimation. Voilà, j'espère que ça a été bénéfique pour vous. C'était une belle expérience pour moi de passer à la page officielle de l'ANEITI, d'apporter des idées, des conseils pour les personnes qui sont menacées ou qui sont en chômage ou à l'emprise de cet état d'angoisse. J'espère avoir été utile pour vous. إن شاء الله بقدرة ربي تتعاود l'expérience هذيا que ce soit avec l'ANEITI وإلا في situation أخرى. دونك سو كو اللي أنا نجمت نجاوبهم توا إن شاء الله نكون أفدتهم في الإجابات نتاعي. Vous pouvez me contacter زادا par messenger ou alors en situation privée si vous avez d'autres questions. إن شاء الله غمة وتزول فترة ونتجاوزوها كلنا بالنجاح يا ربي. في نفس الوقت نستغل السيتواسيون باش نتمنى لكم رمضان مبروك، ان شاء الله ينعاد عليكم بالصحة والعافية وبالنجاح يا ربي. دونك خليكم نتمنى لكم برشا سعادة وبرشا نجاح في حياتكم. Alors voilà, donc Inch'Allah la prochaine fois. ليليات ليلي أخصائي في علم النفس السريري والمرضي. Excellente journée.